سلام كبرات خطاتلتي مربب حبريتا إيرتران ميديا نيتورك نلوم حموس 26 مقابيز زتفتصمو أزيوم حادقنياتاتن هصوصات زيناتات مأكلاي مبراء كم أون نزي زيناتات زسني عمق زبالة جيوبوليتيكاون قطباون تنتانا حيزنا لكم قريبنا لنا نزي أمونغو أمريكان إسرائيل إيران زكاي زلو متأنا سفيح كوينات لومي أما بالإسران شوعتن معلتو بزاز كحكح ملكوعنا بهاقرات وشمت عرب تلابيعي ركب بفلاي أب حبرات إمارات عرب مأكل إسرائيل وشت إيران لوم زتفتصمو الدبدابات نتو زوبات رايزي كونس نمل عالم أب أفدق حفشة وسنبادة أودي أولوم نابت بدقيق زسنا دعنايو زرزر زيناتاتن تنتنان كنسكركم لومي اتا مأكل عالماو نقدن توريزمن زخونة رئيس ختما إمارات عرب أبو دابي قداي نايتي كاب إيران زتتوكوسة ميسايل كوينة وإلا بمسارات مجلس بيت إحفاز زينة أبو دابي سرعة مكلخال أير حبرات إمارات عرب نتكاب إيران زتتوكوسة بالستيك ميسايل أب أير كوانتم كانو اترفراف ميسايل جن أب تعوق من قصة استشكركرت أب زلو بوتا بمودغو هيوات كلتا نصوحان زيقاتات بونو بوك حلفن كالو سلاسة كالو دما بخبيد قوسيلو مالو إزفت سامة أب لعلى حيالو تشكركرتن تحت أرطنون كبيد عنوات أوريدو لهم منيستر مكلخال حبرات إمارات عرب لومي أبزو تصوانا وتصبصاب كما جمرتا إزوخينات أتحيزو كساب لومي 304 بالستيك ميسايلات 15 كروز ميسايلات لعلي 1600 نا إيران درونات أب كل أير كم زمكنة بعلي أرقاقيت لهم لو معلتي دحرت مدقعتي ات منيستر نخلهم نبرت تهاجر بموبايل حتصير ملأخت بملأخ كونتات صدتا أب تحت قوتصر كمزلون نام نور هيوتهم كملسون عافليتهم يغل نبر اتجبط كونتات كابزي زتفلئيو معلتاوي هيوت زيغاتات معرفو نفرتن أب كبيد حادقا يزركب بمسارة لوم زوات اتساب غازيت أو وول ستريت جورنال أب معرفو نفرت دبي ناي ميسايل متأنقغتا دول بتدقاقامي إنا تسمع كنسو نفرتي بوحدو أوشت حموشتا دقايق في اللي يعرفان يبقسان اللوام إذا تنتانا خنهبلون كلنا دبي مأكل مسجاجري عالماوي قعزو بمخانا إذا حدا غازي أبلعلي أهقرام مجد أير عابي قد أتفتيرو لهم سيفيليان توقعزتي بزي فلاتهم أما أكل حدا غنيا وتهدراو أنا يقعزو كم زلون إذا دما نتكال مجد أير إمارات زسعبولو زلق قد أباو كساران آزيو كزيفيوم بخالو وغن إيران لو معلتي أما أكل إسرائيل حيال ناي بالستيك ميسايل متقعتي آكايدام إذا زسك حكحن بدرجة أهقرا وحقي عابي كركر زبقسن نايلو معلت فتسامجن إيران أبلعلي كتما كفار قاسيم زتتقمتلو أتواريوم كنتيبا أتا ختما هايتام تها كم زرقاقصو إيران أبزمت قعتزي كلاستر بومبي أتتقيمايلوم إذا كلاستر بومب زباهل أتوار انتاي مخانو جوو وتحدراو تنتنا كنقبرلون كلنا إذا أتوار حدا عبي بومب خوينو أب آير مسبت صحي فنجرمو أوشتو زحازلون بأمايزو تصارونا أشتو بومباتات أب سفيح ربع مريت فح زبليون مبزحتو جيزي إزوم نأشتو بومباتات بونو بؤس لزي فنجرو ننويح عامتات كمنو تاقو خوينوم نسبات أمتايي أب حدقا يودقوم بمسارة سبتاب أقلقلوت هوتس راديت إسرائيل كساب حجيب بوحدو شدوش سبات بخبيت كمز أصلون بوزحات أبايتن مخاينن كمز عنوان ترغاقيت اللوم إذن زي تبارعة نأشتو بومباتات نسيفي لاوين نبرت قدس على حدقا خوينن بمهلاوين هزبي كابت كباب خرحق مت انقاطات توهيبو اللوم إيران إذا أطوار متك أما نتخينات نابزل على الدرجة كمز السجاجرة زرقي جبوت مرتعيو بتوسعي وتهدراوي كن في حزب الله لما علتي أما أكل كتمات تل أبيب أبز ركب لعلوي وتهدراو ما أكل سلاح إسرائيل زغانة كيريا متقعت درون كم زكايدة بعلي زجلت أكخون كله سراويت إسرائيل بوجنو أبدوا وليبانوس حد وتهدروا بمورتار كم زتقتله بعلي تأمينوا لهم إذا دما قطر نايتهم أب جنبار ليبانوس زمتو إسرائيلاوين قطر وتهدرات نفس لستكب بابيلو لهم إسرائيل نزنا إيران متقعت إسرائيل حلفتون لما علت حيل أير إسرائيل أوشت إيران قريس كازاتو حيال دبدب نفرت أكايدام بفلاي أب مأكلاي كتما إسفهان كمون أب زوباتات البورزن قازيفن زركبو إندستراويان وتهدراويان تكالات برتع دبدب تخايدوم إسفهان مأكل نيكولاساون وتهدراو مرمر إيران مخانا يفلت سراويت إسرائيل لومي أب زهابو حتصيرن نتصورن مقلتي
ኣብ ልዕሊ ትካላት ግብረ ሽበራ ኢራን ሰፊሕ ማዕበል መጥቃዕትታት ብዓወት ዛዚምና ኣለና ብምባል ኣዊጁሎም ማዕከናት ዜና እስራኤል ሎሚ ከም ዘቃልሕኦ ድማ ኣብዚ ናይ ሎሚ ደብዳብ እስራኤል ነቲ ምዕጻው ጸቢብ ባሕሪ ሆርሙዝ ዝከታተል ዝነበረ ላዕለዋይ ኣዛዚ ሓይሊ ባሕሪ ሓለዋ ሰውራ ኢራን ከም ዝቐተለቶ ይሕብር ኣለዋ እዚ ዜና ብወገን ኢራን ክሳብ ሕጂ ብዕሊ ኣይተረጋገጸን ዘሎ እንተኾነ ግን እዚ ጂኦፖለቲካዊ ትንተና ክንህበሉን ከለና እዚ ቅትለት እንተዳ ተረጋጊጹ ንዓቕሚ ሓይሊ ባሕሪ ኢራን ዓብዪ ዳርባ ክኸውን እዩ ምኽንያቱ እቲ ንዓለማዊ ንግዲ ዘፈራርሕ ዘሎ ምዕጻው ጸቢብ ባሕሪ ሆርሙዝ ብቐጥታ ብትእዛዝ ዝኣዛዚ ዝምራሕ ብምንባሩ ምቕታሉ ኣብ ውሽጢ ሰንሰለት ትእዛዝ ኢራን ዓቢ ሃጓፍ ክፈጥር እዩ እዚ ህሉ ኩነታት ኣብ ባይታ እናቐጸለን ከሎ ብደረጃ ዞባዊ ፖለቲካ እውን ዓብዪ ለውጢ ይርአ ኣሎ ሎም መዓልቲ 6 ዓበይቲ ሃገራት ዓረብ ማለት ኢማራት፣ ኩዌት፣ ባሕሬን፣ ስዑድ ዓረብ፣ ቀጠርን ዮርዳኖስን ሓበራዊ መግለጺ ብምውጻእ ነቲ ብኢራን ኣብ ልዕሊ ሃገራት ወሽመጥ ዝፍጸም ዘሎ መጥቃዕትታት ሚሳይላትን ድሮናትን ብትሪ ኮኒነን ኣለዋ እዘን ሃገራት ኣብ መግለጺአን እዚ መጥቃዕትታት ንልኡላውነትን ኣህጉራዊ ሕግን ዝጥሕስ ብምዃኑ ብምግላጽ መንግስቲ ኢራቅ ነቶም ካብ መሬቱ ተበጊሶም ብድሮናት መጥቃዕቲ ዝፍጽሙ ዘለዉ ዕጡቓት ጉጅለታት ኢራን ብህጹጽ ደው ከብሎም ብትሪ ጠሊበን እዚ ሓበራዊ መግለጺ ዘርእየና ሃገራት ዓረብ ብቐጥታ ንኢራን ኣብ ምኹናን ሓደ ግንባር ይፈጥራ ከም ዘለዋ እዩ ኣብ ተመሳሳሊ ግዜ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ኩዌት ሎሚ ንግሆ ክልተ ናይ ኢራን ደርበይቲ ድሮናት ኣብ ኣየራ ከም ዘምከነት ኣፍሊጣ ካብዚ ብዝበኣሰ ግን ኩዌት ሓደ ኣዝዩ ሓደገኛ ስርሒት ከም ዘፍሸለት ሎሚ ኣዊጃ 6 ምስ ሒዝቡላህን ኢራንን ምትእስሳር ዘለዎም ውልቀ ሰባት ንላዕለዎት መራሕቲ ሃገር ንምቕታልን ኣብ ውሽጢ ኩዌት ራዕዲ ንምፍጣርን ውዲት ከም ዝኣለሙ ብምርግጋጽ ኣብ ትሕቲ ቀይዲ ኣእትያቶም ኣላ እዚ ዘመልክቶ ኢራን ነቲ ኩናት ብሚሳይል ጥራሕ ዘይኮነት ብውሽጣዊ ዕልዋ እውን ኣብ ሃገራት ወሽመጥ ዓረብ ከተስፍሖ ትፍትን ከም ዘላ እዩ ብወገን ዲፕሎማሲ ናይ ሎም መዓልቲ መግለጺታት መራሕቲ ዓለም ኣዝዩ ዝጋጮን ዘስደምምን እዩ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሎሚ ኣብ ዘውፅኦ መግለጺ ኢራን ብዝኾነ ዋጋ ስምምዕ ሰላም ክትገብር ሃንቀው ትብል ኣላ ዕላማታትና ድማ ዳርጋ ወቕዒና ኢና ክብል ተዛሪቡ ይኹን እምበር ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ሎሚ ንግሆ ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ናይ ትራምፕ ዘረባ ብምሉኡ ነጺግዎሎም ዓባስ ክሳብ ሕጂ ዝኾነ ዓይነት ዝርርብ ምስ ኣሜሪካ ኣይተኻየደን ፖሊሲና ንጹር እዩ ሕጂ ብዛዕባ ሰላም ምዝርራብ ስዕረትካ ከም ምቕባል እዩ ዝቑጸር ብምባል ኢራን ነቲ ዝቐረበ ናይ ሰላም እማመታት ብዕሊ ነጺጋቶላ ካብዚ ንላዕሊ ዘገርም ንታሪክ ዲፕሎማሲ ዝቕይር ናይ ሎሚ ዜና ብመንግስቲ ፓኪስታን ዝተፈጸመ ህጹጽን ምስጢራውን ዲፕሎማስያዊ ጣልቃ እዩ ብመሰረት ሓበሬታ ሮይተርስ መንግስቲ እስራኤል ንሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባድ ንኣፈ ጉባኤ ባይቶ ኢራን መሐመድ ባገር ቃሊባፍ ኣብ ዕላማ ቅትለት ኣእትዎም ነይሩ እስራኤል ነዞም ላዕለዎት ሰበስልጣን ኢራን ብነፈርቲ ደብዲባ ንምቕታል ሙሉእ ምቅርራብ ጌራ ምንባራ ተሓቢሩ ይኹን እምበር መንግስቲ ፓኪስታን ንኣሜሪካ እዞም ሰባት እንተዳ ተቐቲሎም ንመጻኢ ዝርርብ ሰላም ኣብ ኢራን ኣይክህሉን እዩ እዚ ድማ ነቲ ኩናት መወዳእታ ናብ ዘይብሉ ጸልማት ክሸሞ እዩ ብምባል ኣሜሪካ ንእስራኤል ተጽዕኖ ብምግባር ካብቲ ናይ ቅትለት ዕላማ ከም ዘቋርጹ ጌራላ ፓኪስታን ኒኩሌራዊት ሃገር ብምዃናን ምስ ኢራን ሰፊሕ ዶባት ብምክፋላን እዚ ኩናት ናብ መሬታ ከይፈስስ ዓብዪ ስግኣት ስለ ዘለዋ ነዚ ተበግሶ ወሲዳቶም እዚ ድማ እቲ ኩናት ክሳብ ክንደይ ኣብ ኣፋፍኖት ከቢድ ቅልውላው በፂሑ ከም ዘሎን ሓንቲ ንእሽቶ ስጉምቲ ንመላእ ዞባ ከተንድድ ከም እትኽእል ዘርኢ ጭቡጥ ኣብነት እዩ እዚ ኩሉ ወተሃደራዊ ደብዳባትን ዲፕሎማስያዊ ወጥርን ኣብ ማእከላይ ምብራቕ ጥራሕ ተሓፂሩ ኣይተረፈን ኣብ ዓለማዊ ቁጠባ እውን ብቐጥታ ጽልውኡ ይዕርፋሎ ሎም መዓልቲ ብሰንኪቲ ኣብ ወሽመጥ ዓረብ ዝረአ ዘሎ መጥቃዕትታት ድሮናትን ባለስቲክ ሚሳይላትን ዋጋ ነዳዲ $104 ንሓደ ፊስቶ ደይቡ ውዒሉ እዚ ቁጠባዊ ቅልውላው ኣብ ነዳዲ ጥራሕ ደው ኣይበለን ሎሚ ኣብ ጸሊም ባሕሪ ሓንቲ 1 ሚልዮን ፊስቶ ነዳዲ ዝጸዓነት ናይ ቱርኪ ንግዳዊት መርከብ ብድሮን ከም ዝተሃርመት ተገሊጹሎም እዚ ፍጻመ ንዋሓስ መራኽብ ኣብቲ ባሕሪ ኣስጋእ ገይርዎሎም እዚ ኩሉ ዘይምርግጋእን ፍርሕን ድማ ንዕዳጋታት ፋይናንስ ኤስያን ኤውሮጳን ሎሚ ባይታ ኣዝቢጥዎ ውዒሉሎም መንግስቲ ቻይና ነዚ ቁጠባዊ ስንባደ ንዓለማዊ ዕዳጋ ይዕንዎ ብምህላው ሎም መዓልቲ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ማእከላይ ምብራቕ ሰላም ንምምጻእ ሃናፂ ተራ ክንጻወት ድልዋት ኢና ብምባል ተስፋ ክህብ ፈቲኑሎም ክቡራት ተኸታተልቲ መርበብ ሓበሬታ ኤርትራን ሚድያ ኔትወርክ ናይ ሎሚ ህጹጽን ኣዝዩ ተለዋዋጥን ዜናታት ማእከላይ ምብራቕ ኣብዚ ክንዛዘም ኢና
إذا خينات كاب دقيق ناب دقيق حدستن زي تتصبنا معبالتات يرئي سلازلو علمنا دما أب أفدقى حدقنيا تاريخ ومعرف تركبالا نحنا دما كم وترو اتي أبايتا زلو جبوط حاكي بقلتوفن بعمقوتن إنا تنتنا كنقربولكم ينام إذا channelنا كم زنايلو مزا مسألة واناوي حق أنيان رتع وحبريتاتاتن بقلتوف من انتك بتحكم نزي channel سابسكرايب مقبار آي ترسعون فيديونا لايك بمقبارون دقفكم آرئيونا أبز الزوبا زغن حدش معبالة مزهلو كونتات بدقيق إنا تخطاتلنا زينا بحاتيرو نابخم كنبلوينا كساب شعو سلامن قصانة نعخم إنا تمنخو بروخ معالتي خنالكم دحان وعلوم